جانے۔ اگے اس ویلے میں ماریا موٹر سائیکل اپنا گائیں کی، تے گائیں نا پتہ نہیں کیا ہویا، او کھلتی تے کونی، تے ماڑا جو حال ہویا نا، او تے برا ہویا، تے موٹر سائیکل نال جیڑا ہویا جی، او وی برا ہی ہویا۔ انہاں نے سویرے کوئی گائیں کی ٹکر ماری نے؟ گائیں میکی ٹکر ماری گئی۔ بچی بچی کی گاں؟ ایک ایسا سوال کیتا ہے، تساں ماڑی پچھو، تساں گائیں پچھنے ہو۔ گاں کھلتی نہیں۔ اساں انساناں نوں پتہ ہے کہ کس کے لائی رام آئی جیسی جانوراں بیچارے نے کیا۔ گاں بچی کی؟ گاں بچی۔ آنے یہ جے دوست ہون نا تو دشمن نی ضرورت ہی کونی ہے۔ اے جا ماحول ہے نا جی، او تے فل شادی والا ماحول ہی نہ کیتا ہے۔ بس جی، بس جی۔ ماشاءاللہ۔ زبردست جی۔ جی ماڑے دوستو، السلام علیکم، کہنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، ساتھ کرے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج ساڑی خدمت اچ پھر حاضر ہیں جی ایک نئی ویڈیو کے نیتے۔ تے اس ویلے جے میں موجود ہاں جی، او اپنے گرائیں وچ موجود ہاں اور اپنی بنی پر موجود ہاں۔ تے بنی نال ہی پار تساں تکو تے تساں کی چوں لتاں آلیاں بکریاں نظر اچھنیاں ہوسن۔ بکریاں جیڑیاں ہیں نا جی، او ہک دو نہیں آ، کوئی ہوسن 200-250۔ تے نال ہی تساں تکو ماشاءاللہ بہت ہی خوبصورت گاؤں ساڈا، کیونکہ موسم صاف ہے تے پھر ساڈا گراں ہے جی، او وی صاف ستھرا نظر اچھسی ہے، میلا نظر نہیں اچھن گیا۔ تے باقی آ موٹر سائیکل کھلتا ہویا تے ساڑا جیڑا سفر ہونا جی، او تے ہمیشہ ہی دور ہونا ہے یار۔ اج جیڑا ہے جی سفر ساڑا، او تھوڑا اس تو وی اگے آ، دریاؤں پار۔ اور دریا کیڑا ہے جی، اے ذرا ساڑے نال تساں جڑے رہسو تے پھر تساں کی پتہ لگسی ہے کہ اج اساں جلے کتھے آں۔ جی ماڑے دوستو، فائنلی اساں پہنچی آئے جی زمان چوک اپنے ٹھیے تے ہوٹلے پر۔ بیک سائیڈ تساں تکنے سو کافی شغل میلہ لگا، عوام کٹھی ہوئی ہے۔ چاہ آلی عوام ساری جیڑی ہے نا جی، او چاہ شاہ پی رہی ہے، تے ساڑا کپ ہوئی گیا خالی۔ تے اے اساں تکو دانی بھائی تے چاچا بھائی۔ تے ٹماٹر تے اساں دوا ادھر وی انہاں چٹا سوٹ لایا، تے انہاں وی چٹا سوٹ لایا۔ تیاریاں جیڑیاں ہیں جی، او فل ہیاں۔ اور سناؤ؟ ٹھیک ٹھاک، کس نیاں تیاریاں؟ کیا بولتا آنے اج بڑے دور جلے ہو۔ ڈڈیال علاقہ چھوڑن گئے، ادھروں پار جلے ہوئے۔ اج ڈڈیال اپروں اساں دل بھجی گیا اساں جی، ادھر منہ اگا کرنے یا ڈیمے مارتا چھال علاقہ جدھر رڑی گئے۔ ہاں۔ جاسو مالے گیا میرپور ہی۔ ادھر پانی جتھا کھلاسی۔ پانی جتھا کھلاسی، ہاں۔ جتھا دندا لاسی ہے۔ ہاں، پانی ہن ویسے وی لینا پینے۔ جلدی سپیڈا ہی بن کھڑسی۔ مطلب کہ دریا شریا پونچھ نکلی آیا ہوا ہے باہر۔ حالات تک ہن دسنے، پھر وی ہے کہ چلو مطلب آئی جاوے۔ تے باقی تساں تکو جی ساڑے چاچے ہوراں اج پایا ہوا کاٹن نا سوٹ چٹا۔ اور سناؤ؟ پھر ٹھیک ہے؟ ٹائم لبھا ہے؟ نہ لبھا تے؟ نہ لبھا، چپ کری جا کرو۔ چپ کری جا کرو۔ باقی اج ماڑے چاچے تساں تکو چٹا سوٹ لایا تے نال منڈ داڑھی کڈی ہوئی ہے۔ فرینچ رکھی۔ فرینچ۔ انہاں نے سویرے کوئی گائیں کی ٹکر ماری نے؟ گائیں میکی ٹکر ماری گئی۔ بچی بچی کی گاں؟ ایک ایسا سوال کیتا ہے، تساں ماڑی پچھو، تساں گائیں پچھنے ہو۔ گاں کھلتی نہیں۔ اساں انساناں نوں پتہ ہے کہ کس کے لائی رام آئی جیسی جانوراں بیچارے نے کیا۔ گاں بچی کی؟ گاں بچی۔ آنے یہ جے دوست ہون نا تو دشمن نی ضرورت ہی کونی ہے۔ نہ تے آئیے جے بندہ کتے واقعہ پیش اچھنا سی۔ اسی کرسی پہ کھلاؤ ہے، دشمن کونی۔ ماڑی گل سنو چچا، ماشی جی۔ ہاں جی، ہاں جی۔ تساں تاں سچ چلی گئے جی، ادھر کہاں لگی جانی تک۔ ادھر کوئی ماس ہی کونی تاں پھر کیا ہویا؟ اج کوئی تیاری ہے؟ آج جڑے جی ہے پلاکا۔ پلاکا یا پلاکا سو گیا؟ اگے۔ اگے۔ تو اس ویلے اساں ہوٹل سو اٹھی نا تاں اگے آئی گئے جی زمان چوک وچ۔ اساں ذرا اج دور جانا ہے، تاں اساں آخیا موٹر سائیکل نہ جانے۔ اگے اس ویلے میں ماریا موٹر سائیکل اپنا گائیں کی۔ تاں گائیں نا پتہ نہیں کیا ہویا، او کھلتی تے کونی، تے ماڑا جو حال ہویا نا، او تاں برا ہویا، تے موٹر سائیکل نال جیڑا ہویا جی، او وی برا ہی ہویا۔ تے باقی اے تاں اساں گڈی اج بک کیتی ہے، گڈی اساں تک بیٹھا کون ہوسی ہے، او ہوسی ہے ساڑا چاچا، چاچا ساڑا ڈرائیور ہے۔ چاچا گڈی کی نہیں آئے ہوئے؟ ہاں، میں تساں کیا یاد رکھسو۔ ساری زندگی اچھا، اچھا۔ پیدل ہی رہے ہو۔ پیدل رہے ہاں۔ ہاں، اج گڈی جھونٹے ماری کے تساں گڈی۔ واہ، انہاں کی اج موقع لگا بولے۔ گڈی چ بیٹھا تے گلاں تک چاچے نیاں۔ واہ۔ ساری زندگی ہوئی گئی مڑ رکشے پر کی۔ کسا دئی رہی گڈی تے ہن گلاں نہ کرو۔ انٹرسٹ کدے نہیں کیتا، میں پیدل گھٹ ہی ٹرنا۔ آئے واہ، تئیں اج کاٹن نا سوٹ ہے، مچھ داڑھی اج نکلتی وی۔ مرضی ہے، ریپر ہے۔ منڈو باہر۔ چکر ماری تے مڑی نہ جا۔ نہ، نہ، نہ۔ اج جلنا اساں بڑے دور اسے روڈا جساں جی زمان چوک سوں نکلی نا، کیا ڈڈیال جاساں۔ تے ڈڈیال سوں گیا پھر میرپور والی سائیڈ۔ میرپور جساں۔ جی ماڑے دوستو، فائنلی ساڑا سفر ہوئی گیا جی شروع۔ تے اس ویلے اساں پہنچی آئے ہاں جی ڈڈیال شہر ہے جی۔ ماشاءاللہ اساں خوبصورتی تکو جی، خوبصورتی تے میں بہت ہی زیادہ اساں تکو فریش بیگ، اتھا تے میں رش ہی رش ہے، فریش بیگ اج آیا نواں مال۔ او اساں تکو جی گڈی کھلی ہوئی ہے، جوس آئے، ڈبے آئے، بوتلاں آئیاں ہیاں۔ واہ جی واہ، تو میں اتھا تاں رونقاں لگیاں جی، لوکاں نا دیہاڑی دیہاڑی لائٹاں بالیاں ہویاں کہ عوام کی نہیرا بھی نہ لگا۔ ہائے ہائے ہائے۔ سو ڈڈیالوں اساں نکلی نا تے اس ویلے اساں آئی گئے ہاں جی پلاک نے ایریا اچ۔ ماشاءاللہ تساں ویو تکو، ویو جیہڑا ہے جی او تاں بہت ہی خوبصورت ہے۔ ادھر تساں تکی سکنے ہو جی منگلا ڈیم نا ویو، تے ادھر تساں اگر تکو ہے تے پہاڑ اور پلاک نا ویو، ماشاءاللہ بہت ہی خوبصورت گراں، جو گراں نے درمیان تساں تکو ہے روڈ۔ تے روڈ جیہڑی ہے نا جی، میں ہن بل کھانی جانی ہے۔ تے روڈاں پر جیہڑی گڈیاں لنگھنیاں نا، او وی بل کھانیاں جانیاں۔ قدرتی حسن ہے اتھے۔ مال مویشی تساں تکو نا، اے وی اس ویلے چرا شرا کری رہے۔ تے اساں سفر جاری ہے۔ میرپور نی روڈا پر اساں جائی رہے ہاں۔ ہن تساں تکو اگے ساڑا ہور کتنا ٹائم لگنا تے کتنے ٹائم اساں میرپور پہنچی جاساں۔ فائنلی اس ویلے اساں پہنچی ہاں جی پلاک پلے پر۔ ذرا پلاک نے ایریے جو پلاک نا پل تساں نہ دساں تے اے کس طرح ہوئی سکنا۔ اتھا اچھی پتہ چلیا واقعی جیہڑا ڈیم ہے نا جی، او لہی رہیا۔ اے پار تساں تکی سکنے ہیں جی نیو آبادی پلاک۔ ادھر تساں ادھر پھرو ہے تے اے تساں نیچا تکو تساں نظر اچھنا ہوسی ہے منگلا ڈیم نا پانی اور دریائے پونچھ نا پانی۔ تے اے تساں اگر تکو تساں نظر اچھنی ہوسی ہے ٹینکی۔ اے ٹینکی جیہڑی ہے نا جی، اے منگلا ڈیم نے پانیاں سوں باہر نکلی ہے۔ تے باقی اے چٹی جگہ نظر آئی رہی ہے جی، اتھا تک منگلا ڈیم نا پانی سی ہے۔ ادھروں اگر پار تساں تکو سائیڈاں سے نیچا جی چٹی جگہ نظر آئی رہی ہے جی، اتھا تک پانی گیا سی ہے۔ تقریباً 8 سوں 10 فٹ جیہڑا ہے جی، او تاں پانی لہی گیا۔ پانی نا رنگ تساں اگر تکو تاں او تساں کی سبز نظر آئی رہیا سی، اس گرینری نی وجہ سوں، اس سبزے نی وجہ سوں۔ تے باقی اپنا اساں سفر دوبارہ شروع کرنے آں، تاں اساں جا جانا جی ہن اس سائیڈ جانا، تاں ادھروں پھری نا تاں اساں اگے میرپور چکسواری آلی سائیڈ جانا ہے۔ سو فائنلی اساں اس ویلے پہنچی ہاں جی ایسر بازار۔ تساں تکی سکنے ہو جی ایسر بازاراں نیاں رونقاں، تے گڈیاں شڈیاں تساں تکو ہے، اتھے عوام جائی رہی ہے میرپور آلی سائیڈ، تے اساں نال ہی سائیڈاں تساں تکنے سو جھنڈیاں شنڈیاں لگیاں ہویاں۔ تے اساں ہن اتھوں ٹرن کرنا جی سجے، کیونکہ اساں جائی رہے ہاں اگے گرائیں وچ، تے اتھوں اساں ٹرن کری نا سجی سائیڈ جاساں، ہن عوام سائیڈا پر ہوسی ہے، اساں راہ شاہ دیسی ہے، تے پھر ہی اساں اگے پچھے جاساں۔ باقی تساں تکی سکنے ہو جی ایسر بازاراں نیاں رونقاں ماشاءاللہ بہت ہی خوبصورت ہیں۔ ہن اساں پئی گئے اگے گرائیں وچ، گرائیں نے پار کوٹھی وی تساں تکو تساں نظر اچھنا ہوسی ہے، باز جیہڑا ہے جی او کری رہیا پرواز۔ جی اساں پہنچی آئے جی ایسر گراں وچ۔ تے ماشاءاللہ تساں تکو جی، تساں نظر اچھنیاں سن بہت ہی خوبصورت خوبصورت کوٹھیاں ایسر آلیاں نیاں تے انہاں گرائیں آلیاں نیاں۔ تے اے جیہڑا گراں ہے نا جی، ساڑے پاپا ہورے، پاپا رحیم فرام یو کے، انہاں نا گراں آ۔ بڑے عرصے سوں بعد اساں اتھا آئے ہاں انہاں نے گرائیں وچ، انہاں نے یو کے جانے سوں بعد۔ اتھا اک ساڑے پاپا ہے، انہاں نی ہے پارٹی، تے انہاں اتھا پارٹی رکھی سی، اساں کی انوائٹ کیتا سی، تے ہن اساں انہاں نے جلساں گھر، گھر تاں انہاں تساں تکی سکنے ہو جی، اے دیکھا حویلی، پوری حویلی آ، تاں انہاں حویلی پوری کی سجایا وا اج اپنی پارٹی پر۔ السلام علیکم۔ جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اللہ۔ باقی تساں تکی سکنے جی، عوام کھلتی ہے، سیلفیاں شیلفیاں بنائی رہی ہے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ راشد بھائی، ٹھیک ہو؟ اللہ کا شکر۔ اور سناؤ؟ الحمدللہ۔ فائنلی ملاقات ہوئی ہے۔ بس۔ کتنے سالاں بعد؟ تقریباً میں شک ہے، میں جلے چینل لانچ کیتا سی، میں خالی ایکسکلوسیولی تساں نی باساں میں تساں نال ملاقات ہوئی سی، باقی میں سب کچھ آف دا سین کری۔ تقریباً ہمارے لیے 2 2 سال ہوئی گئے، 2 سال ہوئی گئے۔ 2 سو زیادہ ہی ہوسی ہے۔ بالکل، بالکل ہوئی سکتا۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے؟ اور سناؤ؟ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ اور سناؤ؟ السلام علیکم۔ اور واہ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سب ٹھیک ہے؟ السلام علیکم۔ ٹھیک ہو؟ اللہ کا شکر۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ سب ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ چلو جی، ہن جلنے آں اندر، انٹری اساں مارنے آں۔ ماشاءاللہ، اے ساڑے پاپا ہوڑے جنہاں اساں کی انوائٹ کیتا، انہاں پارٹی رکھی ہے۔ تے گھر تساں تکو ماشاءاللہ جیہڑا ہے، او تے بہت ہی خوبصورت ہے، انتظامات وی جیہڑے ہوسن، او ماشاءاللہ بہت ہی خوبصورت ہوسن۔ اور پار تساں تکی سکنے ہو، غبارے شبارے انہاں سجائے ہوئے، سٹیج وغیرہ انہاں بنایا ہوا ہے۔ فل میں انہاں رونقاں شونقاں لائیاں ہوئیاں اتھے۔ اتھے جیہڑا ماحول ہے نا جی، او تے فل شادی والا ماحول انہاں کیتا ہوا ہے۔ لائٹنگ شائٹنگ وی اتھے ہوئی ہے، رات نا بندوبست وی کیتا ہے۔ مالک کھانا شانا جیہڑا ہے نا جی، او رات کی ہے، تے باقی اتھوں تکنے اپر جیہڑا ہے جی، او غبارے وغیرہ انہاں سجایا ہے۔ باقی عوام علاقہ وی اتھے بیٹھی ہے، اتھے انہاں نی پارٹی چ شامل ہونے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ السلام علیکم چاچا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اللہ کا شکر، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ عوام نال تعلق ہے جی، عوام وچوں ہی اساں۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ یار، خم تساں سناؤ، ٹھیک ہو؟ اللہ کا شکر۔ خوش ہو؟ فائنلی تساں تکی سکنے جی، برتھ ڈے نا کیک آئی گیا، ساڑے بھرا ہے، انہاں نی برتھ ڈے تے اے ساری جیہڑی عوام ہے جی، اے انہاں نی برتھ ڈے پارٹی وچ شامل ہونے واسطے آئی ہے۔ لو جی، بولے اگے نکلتا چھنکلا۔ نکلیا چھنکلا۔ ہاں۔ اتنا ٹائم لائی تے جیہڑے ریپ اپ کیتے سارے، میں اپریشیٹ کرنا جی، جیہڑا اتنا ٹائم لائی تے تساں اے ریپ اپ کیتے سارے پریزنٹس، اے یاد رہے سارے ولاگوں جی، میں نے سب تو بیسٹ پریزنٹ جو سارے دوستاں نے بیسٹ، پر جیہڑی ایفرٹ تساں بنائی ہے، میں اپریشیٹ۔ دعا گو ہوں کہ اللہ تعالیٰ انہیں ایک لمبی عمر عطا کرے، اللہ ان کی عمر دراز کرے۔ آمین ثم آمین۔ میں آپ سب کی طرف سے انہیں دل کی اتھاہ گہرائیوں سے مبارکباد پیش کرتا ہوں اور انہوں نے ہمیں دعوت دی، اس پر میں ان کا شکریہ ادا کرتا ہوں۔ آپ سب لوگ یہاں تشریف لائے، جہاں جہاں سے بھی آپ تشریف لائے، میں چکسواری پریس کلب کے صدر کی حیثیت سے آپ سب کا اپنے پریس کلب کے جملہ عہدیداران اور اراکین کی جانب سے شکریہ ادا کرتا ہوں۔ ماشاءاللہ جی، کیوٹ بیبی بھی آئی گئے چھوٹے چھوٹے۔ کٹنگ ہوسی ہے دیہاڑی دیہاڑی۔ انہاں کی ماشاءاللہ ویلکم کرنے ساریاں کو۔ تے باقی عوام علاقہ بھی اگے پچھے آئی گئی ہے جی ہن۔ ماشاءاللہ۔ کیک کٹن گے جی رضوان سلطان صاحب۔ ماشاءاللہ، کیک جیہڑا ہے بہت ہی بڑا، اپنے بچیاں واسطے کیک کٹیا جی۔ کیک کٹن گے جی۔ ہن کیک کھلایا جاسی ہے۔ Yeah, you the first. You the first. Okay. کتھے دادی؟ ارے، آپ نے کیا بولنا ہے؟ لو جی، کیک کٹن گیا۔ What about my happy birthday? To you. اوکے۔ ماشاءاللہ۔ زبردست جی۔ گڈ ہوئی گیا۔ اللہ تعالیٰ ٹھیک ہے جی۔ نصیب کرے جی۔ Thank you very much. Thank you very much. جی ماڑے دوستو، فائنلی کیک شیک نی کٹنگ ہوئی گئی جی۔ ہن عوام علاقہ بیٹھی ہوئی ہے ٹیبلاں پر، کرسیاں پر۔ ذرا کھانے شانے نا انتظار کری رہیا۔ عوام علاقہ تساں تکو ہے نا جی، میں تاں آخنا بڑے دوروں دوروں آئی ہے، ڈڈیال سوں آئے، اسلام گڑھ سوں آئے، تے کچھ لوگ تاں انگلینڈوں سوں آئے، تے باقی او تساں تکنے سو پچھے نظر اچھنی ہوسی ہے دیگ۔ اسے دیگا اساں انتظار کری رہے کہ اس دیگا نا چھاوڑا چان ہوئے، تے ٹیبلاں پر سجاوٹ ہوئے، تے فیر اساں کھانا شانا کھانا، جا اساں کھانا شانا کھانے ہونے آں، او نیڑے جی کھانے، تاکہ تساں کی دسے نا کہ اساں کھانا کتنا کھادا ہے۔ تے فیر اس وجہ سوں اساں آخنے کہ کیمرہ شیمرہ اساں بند کری اوڑنے آں، او کھانا کھانے سوں پہلے۔ تے نال اساں کی نئی اجازت، اس دوران ساڑی خدمت، اسے طرح اساں نئی نئی ویڈیو کے حاضر ہونے سے۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔